بەشىنچى سوئال، ئەمەللەر قانداق ۋاقىتتا ئىبادەت ھېسابلىنىدۇ؟ بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا شەيخ ھافىز ئەل ھەكەمىنىڭ ئىسلام ئەقىدىسى ھەققىدىكى سوئال-جاۋابلار كىتابىدىن بەندە ۋە بەندىچىلىك بابىدىن بەشىنچى سوئال، ئەمەللەر قانداق ۋاقىتتا ئىبادەت ھېسابلىنىدۇ؟ دېگەن تېمىسىنىڭ جاۋابىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ئەمەللەر قانداق ۋاقىتتا ئىبادەت ھېسابلىنىدۇ؟ ئەمەللەر شەرتسىز بويسۇنۇش، يەنى كەمتەرلىك ۋە چوڭقۇر مۇھەببەتتىن ئىبارەت ئىككى ئامىل ئەڭ يۇقىرى پەللىگە يەتكەندىلا، ئاندىن ئىبادەت ھېسابلىنىدۇ. بۇ ھەقتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە بەقەرە 165-ئايىتىنىڭ بىر قىسمىدا شۇنداق دەيدۇ. والذين آمنوا أشد حبا لله. تەرجىمىسى، مۆمىنلەر ئاللاھنى ھەممىدىن بەك دوست تۇتقۇچىلاردۇر. سۈرە مۆمىنۇن 57-ئايىتىدە، إن الذين هم من خشية ربهم مشفقون. تەرجىمىسى، ئۇلار ھەقىقەتەن رەببىنىڭ ھەيۋىسىدىن قورققۇچى كىشىلەردۇر. سۈرە ئەنبىيا 90-ئايەتتە، فاستجبنا له ووهبنا له يحيى وأصلحنا له زوجه إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين. تەرجىمىسى، رەھمىتىمىزنى ئۈمىد قىلىپ، ئازابىمىزدىن قورقۇپ، بىزگە دۇئا قىلاتتى. بىزگە كەمتەرلىك بىلەن ئىبادەت قىلاتتى. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا شەيخ ھافىز ئەل ھەكەمىنىڭ ئىسلام ئەقىدىسىگە دائىر سوئال-جاۋابلار كىتابىدىن بەشىنچى سوئال، ئەمەللەر قانداق ۋاقىتتا ئىبادەت ھېسابلىنىدۇ؟ نىڭ جاۋابىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىز داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋەسەللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.